بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تساں تکی رہے ہو کشمیر ٹی وی تے میں تساں نا میزبان راجہ عارف۔ اج تساں کی میں اپڈیٹ دین لگا جی اپنے گارڈن نی، چونکہ اج موسم بڑا پیارا ہوا ہے تے ویسے بھی ہے جی موسم بہار ہے، تے تساں کی دسنے آں کہ بوٹے اساں نے جیڑے بیڑے لگے نا، انہاں کی ماشاءاللہ پھل شل تے بڑے سوہنے لگے۔ نالے میں تساں دساں کہ جیڑی پچھلے مہینے وچ اساں جیڑی گرافٹنگ کیتی سی نا بوٹیاں کی، انہاں نی اپڈیٹ وی دینے آں۔ جیڑے پچھلے سال اساں گرافٹنگ کیتی سی، انہاں نال وی تساں دسنے آں کہ پھل لگے۔ تے اے تساں کی میں دسنا، اے اک تے اے ٹالی جیڑی ہے نا، اے جس کی اساں ٹیپ پلیٹی ہے، اے پچھلے سال نی ہے۔ اچھا، اے اس سال انہاں اے پتر کڈی گئے نا، اے بوٹا ڈسکوری ہے۔ لیکن اس نے نال اے جیڑی ٹالی لگی ہے جی، اے گولڈن ڈیلیشس ایپل نی ہے۔ اے اگلے سال خیر ہوئی تے ہن اگلیاں ٹالیاں وچ جیڑا نا، اے پھل لگسی جائی تے۔ ہن میں تساں دسنا، اے گرافٹنگ پچھلے مہینے وچ کیتی سی اساں۔ اے بوٹا ڈسکوری نا، اے تکو جی ہن پتر اے کڈنے شروع ہوئی گیا تے نال پھل وی لگنے تے اے جیڑی ہے نا، اے گولڈن ڈیلیشس، اے وی جیڑی ہے ٹالی اساں اس نے نال لائی ہے۔ تے ہن میں تساں دساں، جیڑی اساں پچھلے سال وی اس نا پھل وی لگا سی، اے گرافٹنگ اے کیتا جی، اج ہفتہ ڈیڑھ سارا ہوئی گیا ہوا ہے، اس کی اجے اے خطرے وچ ہے، اجے کوئی پتہ نہیں ہے، لیکن پتر شتر اس نے وچ نا اجے تھوڑی جی ٹھیک ہے۔ اے ٹالی ہے جی، اے جوڑ پیا تساں تکو۔ اے جوڑ ہے، اے پچھلے سال اساں گرافٹنگ کیتی سی اس نی۔ اے ناخے نا بوٹا ہے، بائی دا وے۔ اے تساں تکو، اے نکیاں نکیاں ناخاں جیڑیاں نے نا، اے لگیاں نے اس سال، نویں سال نیاں۔ اے جوڑ پے، اے یوٹیوب اپر تساں کی لوک دسنے گرافٹنگ نے، او بڑے چکر کرنے نے، او ایویں نال ٹیپاں پلیٹی تے دسی جوڑنے نے، میں تساں کی جوڑ وی صحیح دسنے آں۔ اور اے ناخے نال سیب لگسن نے، اے تکی کنو نال نہ پھل نکلے نے۔ پھر ادھر اچھو تساں دساں، اے اسے ناخے نال جیڑی ہے نا، اے اساں پچھلے سال گرافٹنگ کیتی سی نا، اے جوڑ پکا ہوئی گیا۔ اور ہن اے اس ٹالی جیڑی ہے نا کافی بڑی ہے، ادھر اس نے نال ناخاں، اے دوئی قسم، اے کانفرنس ناخاں، اے ناخ جیڑی ہے، اے کامس ہے تے اے کانفرنس نیاں لگیاں جائی تے۔ اسے طرح تساں دساں، اے اک سیب، اے گولڈن ڈیلیشس ناں ہے۔ اے جیڑی ٹالی ہے نا، اے تساں تکو اس کی نا، اے تے ویسے تے بوٹے کی پھل لگے نے۔ اے ٹالی جیڑی ہے نا جی، اے ریڈ ایپل جیڑے نا، اے اساں اے لائی ہے، اے بوٹا گولڈن ڈیلیشس ناں ہے۔ اور اے جوڑ جیڑا نا جی اساں اس نے پلیٹی ہے، لیکن اے اس نا مطلب سکسیسفل ہوئی گئی ہے۔ اے اک اگے کیتی ہے، اے اجے تیار نہیں ہوئی جائی تے۔ تے اے تساں دساں، اک اے جوڑ پے جیڑا، اے وی پچھلے سال ہے نا وے۔ اے جوڑ ہن پئی گیا نا، اے ہن پیا پتر کڈی آیا وے۔ اس سال تے اس نا پھل نہیں لگا، لیکن اگلے سال امید ہے کہ اے اس نال وی، اے اس بوٹے نال ترے چار قسم نے سیب لگسن۔ اور ہن تساں کی میں دساں، اس پاسے اساں نے بوٹے نا، اے دکھ سی گئے۔ اے جوڑے جی، اے 2 سال ہوئی گئے نے، ایویں اک نکی جی ٹالی اساں اس نی گرافٹنگ کیتی سی۔ اے تساں تکی سکنے اس بوٹے نے، اے پنک پھل نے سارے۔ اے بوٹا ٹکل پنک ہے۔ اے اندروں پنک رنگ نا ہونا ہے، جیڑا سیب ہے تے باہروں گولڈن تے یا ہلدی رنگ نہیں ہونا، اے اس طرح ہونا۔ اور اے پھل تساں تکو، اے جیڑے پھل اے، اے گولڈن ڈیلیشس نے۔ اور اس نے نال تساں تکسو، اے دو قسم نے جیڑے نا، اے لگسن جائی تے۔ اسے طرح اس بوٹے نال اے جیڑا نا، اے ہی ہے ٹکل پنک ہے، اے وی اساں اے پچھلے سال اے جوڑ پے اے گرافٹنگ کیتی سی۔ اور اے تساں تکو، اے اس نے پھل وی اے چٹے نے سارے، اور اس نے لدے آ پھلاں نال، امید ہے کہ پھل شل تے اس نال لگسی۔ اور ویسے وی اے بوٹا جتنا نا پنک نا اے لگے لگے۔ تے بڑی سوہنی اساں نی اپڈیٹنگ جائی رہی ہے، تے تساں کی اے اساں دسنے رہساں، تے تساں فالو کرنے رہو۔ تے او اے وی ہے، کل انشاءاللہ اساں کرساں، میں اپنے بوٹے نی جیڑے ٹماٹراں نے، ہن چونکہ اساں موسم تھوڑا ٹھیک ہوئی گیا، ٹماٹراں نے بوٹے میں آندے گارڈن سینٹر وچوں، مرچاں نے بوٹے آندے، تے بینگن نہیں ہونے، انہاں نے بوٹے آندے۔ تے او تساں کی میں دساں کہ کس طرح لائے جانے، تاکہ او جیڑے نا کس طرح او پھل دینے، او کیڑے کیڑے اتھے ٹرک جیڑے نا ہونے نا گارڈننگ نے، اے میں تساں کی سمجھاساں۔ کیونکہ لوک تساں لانے تے ہوسو گھر بوٹے، لیکن اول تاں او مری جانے، لگنا ہی کچھ نہیں نے، تے جے بڑے وی ہوسن نا، او پھل نہیں دینے سوادے نا۔ تے او میں تساں نال او ویڈیو جیڑی ہے نا، او بعد وچ میں شیئر کرساں۔ تے بس اج تھوڑا جی اتنا ہی ہے، اللہ سوہنے حوالے۔